وت آہدے او شانی کللیاں کڈھے نے یار، مجبور ہو، منہ چوں نکلدیاں، میکوں خوشی توں تاں نہ کڈھے نا، کݨک چا روینے تے وت جیلے کݨک کوں کھاد ݙیوݨ the time آنے، مٹی نہیں لبھدی۔ ساݙے تاں لین اچ گھٻے لوا لوا کے وال ہی بھر ڳئے۔ موبائل دکان توں جو گھنݨ آواں تاں تساں 30,000 دا منڈینے ہو تے ݙیوݨ آواں تاں 13 توں نہ ٹپدے۔ بھیڑے کوئی انسانیت اختیار کرو ہا۔ اپݨے موبائل دے بارے پچھ گھنے تاں تعریفاں کریندے کریندے ہک سا تھی ویندے نے تے ساݙے آلا جے ساݙے جیب وچوں نکلدا تاں انہیں جو پیلو چا ݙین۔ بھئی اے نہ گھنساں، اے کھلو ہے۔ بھلے کݨ پھا ݙینے نے تاں ڳوانے کڈھینے ہن۔ یار ہݨ جو کراسنگ اچ بندہ ٹیٹ ہی نہیں مار سڳدا، ٹیٹ مار تاں اڳلے گھاٹے آنے۔ حالانکہ ٹیٹ بندہ مرے نا انہائیں دے فائدے کنے۔ اڄ کل جو جیڑھا یار بودل ہے اوہا چڑھا جامے تے تاں انہیں تے ݙیہدا موبائل نہیں تاں انہیں، حالانکہ موبائل ہی سوائے لڈو توں ہونی کشے کونی۔ بھراؤ اے ڳالھ کترا کام دی ہے نے، ڳالھ کن لا کے سݨائے۔ پچھلے سال ہک G1 تھوم آیا ہئی، تہاکوں یاد ہوسی، جیڑھا لوکاں 14، 14 ہزار توں کلو دے حساب اچ گھن کے لکھاں روپیاں دا رادھا ہئی، یاد ہے نے نا؟ او ترک بھئی اللہ دے فضل و کرم نال ساݙے گھاٹوں نکل ڳئے۔ زندگی دے وچ پہلی تے آخری غلطی تھئی ہے۔ اساں سمجھا ہئی بھئی ویچ کے سارے کینیڈا ویساں، اڄ تک تاں میانوالی تئیں چکر نہیں لڳا۔ اساں جو 4 لکھ دا گھن کے 17 ہزار دا ویچے، جیڑھے بندے گھدے ادھے نک تے ہتھ۔ کمنٹ شمنٹ ݙیہدے پیاں، ساکوں پتہ ہے تہاݙا دل ہونے ساکوں بھئی خبراں سݨوائی رکھیا ہو۔ بھیڑے جیلے میں خبراں والا پیٹر سٹارٹ کرے نا، پتہ نہیں میݙیاں کلچ پلیٹاں تے کتنا زور آنے۔ بھراؤ خبراں تے زور لڳدا ہے، خبراں وی میں کݙاہیں کݙاہیں سݨوائی رکھیاں کریساں، ایہے نہیں خبراں تے زور لاوݨ دی وجہ توں تاں میں ݙوٹا نہ پیا تھی سڳدا۔ مزہ تاں تاں آویا، تساں ہر ہفتے ہک ادھی بوتل خون دی میکوں ݙتی کرو، بھلا خون تساں میکوں کتھوں ݙیسو؟ تساں ملخ ویڈیو ݙیکھ کے تے ویڈیو کوں لائک کری تکلیف ہی چ نہ کرینے تے۔ یار اساں خالی ناں دے مسلمان رہ ڳئے آں، کل کم ساݙا یہودیاں آلے، یہودیاں کوں ساݙے مسلماناں کوں ایسی پٹھی پٹڑی تے چڑھا ݙتے، جیڑھے توں چاچے قائد اعظم دن رات دی محنت کر کے قرآن و سنت آلی پٹڑی تے ساکوں چڑھایا۔ اڄ اساں وت توں انگریزاں دے قانون اپنا چھوڑے نا، السلام علیکم کوں ہیلو، انشاءاللہ کوں اوکے، جزاک اللہ کوں thanks, فی امان اللہ کوں بائے بائے، ماشاءاللہ کوں نائس، الحمدللہ کوں فائن تے سبحان اللہ کوں گریٹ۔ یقین کرو، اے قائد دی عدم موجودگی دے وچ اساں اسلامی اصولاں توں ہٹ کے جیڑھی ڳالھ پئے کرینے ہاں نا، اے قائد دے کردار تے پئے تماچے مرینے ہاں۔ ݙکھ جیڑھا ہے، اوہا پچاوݨا ٻہوں اوکھا ہے، پر کن تے ہݨوں دا ݙکھ پچاوݨا ہی سمجھو 9 مئی دا پرچہ بھگتاوݨا ہے۔ ہݨوں یا کن ݙکھدا ہووے، گھر آلا سارا ٹٻر بندے کوں چٻل لڳدا ہے۔